السلام عليكم ورحمة الله. إذا اليوم مع المفيد الأولى إعدادي مسار دولي لاباج 49 صفحة 49. دونك دائما حاولوا الإنجاز ثم التصحيح. هذا الفيديو خاص بالتصحيح فقط. دونك l'exercice 31, complétez la pyramide suivante dans laquelle chaque nombre dans une case est la somme des deux nombres qui sont au-dessous. دونك هنايا كل مربع هو لا سوم يعني المجموع ديال الخانتين اللي تحت منه. دونك بطبيعه الحال هادو فارغين فوق ميمكنش نبداو منهم، غنمشيو نبداو من الاسفل. اذا مثلا هذا لا سوم ديال هذا وهذا راه هو هذا، يعني الجمع اذا درنا لاديسيون جمعنا هذا مع هذا خص يعطينا اللي فوق منه. هادشي اللي قالوا لنا هنايا. دونك كيفاش دونك ندوم من الاسفل. دونك عندي هنايا 1 sur 3 بلس هذا اللي حداه نديرو هو اكس مثلا، خاص يعطيني 1 sur 2 داك اللي فوق منه. الوغ كيفاش غنلقى انا هذا؟ كندير هنايا هاد لا سوم كنطرح منه هاد الحد الاول. دونك هنايا في الاعداد الكسريه كنديرو الطريقه العاديه. دونك 1 ضرب 3 3 و 2 ضرب 1 2 و 2 fois 3 6. دونك هي 1 sur 6. دونك هنايا في الخانه الاولى إذا نكتب 1 sur 6. دابا نقلبو على هذا. دونك المجموع ديال هادو بجوج غيعطينا هذا. دونك هذا نديروه مباشرة. علاش؟ حيت عندهم لو ميم دينوميناتور. دونك هنايا هو 6 وهنا نجمع 1 بلس 1 هي 2، ولكن غتعطيني 2 sur 6. غندير لا سامبليفيكاسيون. Donc je divise par 2 et par 2, donc ça fait 1 sur 3. Donc هذا خصنا نديرو ليه 1 sur 3. Très bien. دابا عندي هذا دونك 1 sur 6 بلس واحد لو نومبر ما عرفتوش يعطيني 1 كار. دونك نفس الطريقه 1 كار غنطرح منه 1 sur 6. دونك هنا تعطيني 6 وهنا 1 fois 4 4 وهنايا 24. Donc il y a 2 sur 24. Simplification, je divise par 2 par 2. Donc il y a 12. Donc 1 sur 12. Il y a 1 sur 12. Très bien. D'abord on va هذا وهذا يعطيني فوق منهم. Donc 1 demi plus 1 tiers. Donc on a 3. On a 2. On a 2 fois 3 6. Donc il y a 5 sur 6. إذا هنا تعطيني 5 sur 6. Très bien. دابا هذا ندير 1 tiers plus 1 quart. دونك غتعطيني هنايا 4 وهنا 3 وهنا 12. دونك هي 7 sur 12. ونجمع هذا مع هذا باش يعطينا الفوقاني هذا. دونك 5 6 بلس 7 sur 12. دونك هذه عندي كنلاحظ بان 12 من لي مولتيبل ديال 6. دونك جو مولتيبلي بار 2 اي بار 2. دونك هنا تعطيني 10 sur 12 وهنا 7 sur 12. دونك هي 17 sur 12. دونك هنا 17 sur 12. Très bien. L'exercice 32. Donc dessiner un segment AB de longueur 15 cm. Donc AB segment قطعة فيها 15 cm. Passer les points C et E en tenant compte des indications données par la figure. Donc هنايا خصنا نرسمو هاد لي بوين هادو C و E، ولكن خصنا نشوفو هنا. لاحظوا السيغمون AC est égal le segment CD, DE, EB et CE. Donc c'est-à-dire هنايا عندي AB 15 cm. donc هنا غندير 5 5 5. هنا construire le point D. هنا غنرسمو لهاد البوان دي. هنا البوان دي باش غنديروها دونك اسهل طريقه هي نديروها بالبيركار، يعني كومبا غناخدو فيها 5 سنتيمتر كنحطو في سي نديرو قوس، نحطو في او نديرو قوس، فين تلاقاو راه هي دي.
Donc, déterminer la longueur de la ligne polygonale ACDEB. ACDEB. Donc, هنايا الأمر سهل جدا. دونك هنايا قال لي يعطيني لا لونغور ديال هاد لا لين هذا اللي هو ACDEB بوليغونال. إذا عندي AB est égal à 15 cm, c'est-à-dire donc AC est égal à CD est égal à CE est égal à donc CD est égal à DE est égal à EB est égal à 5 cm. Donc هنايا لا بغينا لا لونغور هو نديرو AC plus CD plus DE plus EB. donc عندي 5 5 5 5 خمسة المرات 4 المرات. donc هي 20 سنتيمتر. هذا هو لا لونغور ديال هاد لا لين هادي. Très bien, l'exercice 33. Donc, Myriam a emporté une grande bouteille d'eau pour la journée. Donc, Myriam كديما واحد القنينة د الماء. Dans la matinée, elle en a bu un tiers. Donc, في الصباح شربت خدات un tiers. Et au repas de midi, les 2/5 du reste. من بعد في الظهيرة خدات 2/5 من الباقي. من داكشي اللي بقى لها. Donc quelle fraction de la quantité d'eau de la bouteille lui reste-t-elle pour l'après-midi. donc شحال بقى لها عبارة عن fraction يعني الكونتيتي اللي بقات ليها نمثلوها بواحد اون fraction. donc هنايا غنمشيو مع غير دقة دقة. donc هنايا خدات منها ان تيير بمعنى هذيك القنينة مثلا. donc قسمتها على 3 بارتي 1 2 3 خدات منها ان تيير هذا. وفي الميدي يعني في الظهيرة خدات 2/5 من لو ريست. donc هنايا الا خدات ان تيير شحال بقى 2 تيير. بقاو 1 2 sur 3 بقاو 2 تيير. هنا ان تيير هو اللي خدات هي. donc العملية كيفاش غنديرو خدات ان تيير بمعنى لو تو هو 3 قسمت على 3. donc 3 sur 3 نقصو منها داكشي اللي خدات غتبقى لينا 2 sur 3 2 تيير اللي بقات عندها هي هادي. من بعد اوروبا في الظهيرة خدات 2/5 من لو ريست. اذا لو ريست هو هذا خدات 2/5 ديالو يعني نضربوه فيه ديالو. donc هنايا عطاتني 4 sur 15. donc هذا هو لو ريست خدات منه 2/5. donc كنديرو الضرب 4 sur 15. Très bien, l'exercice 34. Donc un verre contient 1/6 de litre de jus d'orange. donc واحد الكاس فيه. donc هاد الكاس هذا شحال فيها قلنا فيها 1/6 يعني فيها 1/6 ديال l'orange. un autre verre contient 1/12 de litre de jus de raisin يعني ديال العنب. إذا هنايا 1/12 يعني في 1/12. Très bien. Un dernier verre contient 2/15 يعني 2/15 de litre de jus de pomme ديال التفاح. Rangez ces verres par ordre croissant selon le volume de liquide qu'ils contiennent. donc هنايا en ordre croissant يعني de plus petit au plus grand من الصغير كبير تزايديا croissant تزايديا. donc هنايا باش نرتبو هادو تزايديا خص يكون عندنا لو ميم دينوميناتور. هنايا هذا وهذا عندهم لو ميم نيميراتور دونك نقدر نرتبهم. اذا ملي كيكون عندهم لو ميم نيميراتور اللي كان عنده الصغير هو الكبير اذا هذا راه كبر. اذا اكيد هذا صار من هذا ولكن غيبقى لي هذا فيه مشكل. دونك هنايا نحاول ندير توحيد المقامات. دونك جو كرو لو مولتيبل كومان انتر 6 et 12 et 15 هو 60. دونك الا درت لي مولتيبل ديال 6 لي مولتيبل ديال 12 لي مولتيبل ديال 15 غنلقى 60 كاين هنا وهنا وهنا. دونك هذا باش يرجع 60 جو مولتيبلي بار 10
هذا fois 5 donc 12 fois 5 60 وهذا fois 4 donc هذا غتولي عندي 10 sur 60 هذا غتولي عندي 5 sur 60 وهذه 8 sur 60 donc شكون هو الصغير فيهم هو 5 من بعد 8 من بعد 10 alors هذا 5 كان هو 1 deuxième و 8 كان هو 2 quinzième و 10 كان هو 1 sixième donc هنايا قلنا هذا راه كبر من هذا راه فعلا غيجي كبر منه كبر من هذا. Très bien, on passe à l'exercice 35. Donc, le professeur a reparti les élèves de sa classe en 3 groupes d'activités sur les fractions. Donc, le professeur donne les élèves en 3 groupes. Un tiers des élèves travaillent sur l'addition. Donc, tout le dia va dire l'addition. Le jam. 2 neuvièmes va dire les élèves va dire la multiplication. Donc, calculer la proportion d'élèves de la classe qui travaillent sur la multiplication et l'addition. Donc, qui déroule la multiplication ou l'addition bjouge. Donc, l'addition 1 tiers plus la multiplication, il y a 2 neuvièmes. Donc, 9 est un multiple de 3. Donc, je multiplie par 3. Donc, on a 3 sur 9. On a 2 sur 9. Donc, il y a 5 sur 9. C'est la première question. La deuxième question, donc ces élèves travaillent sur la soustraction. Donc, ces élèves qui diront calculer le nombre d'élèves de la classe. Donc, on a 16 هما اللي كيديروا soustraction. خاصنا نشوفوا la fraction اللي كتمثل soustraction. Donc, عندي هنايا 5 sur 9 هما اللي كيديروا l'addition و multiplication. Donc, c'est-à-dire le tout هو 9 الكل هو 9. غنقصو منو هادو اللي كيديروا لاديسيون والملتيبليكاسيون غيبقى ليا شحال كيدير سوستراكسيون. دونك هنا 4 sur 9. تري بيان. دابا عندي هنايا 16 élèves هو اللي كيمثلهم هاد لا فراكسيون هادي. اذا هنا ما معنى ذلك؟ معنى ان لو تو هو 9. لو تو دونك 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 et 9. Donc, هذه 9 ديال القطع وهذا. Donc, 4 منهم هذا وهذا وهذا وهذا. 1 2 3 4 هادو هما 16 تلميذ هما اللي كيديروا سوستراكسيون. دونك هنايا 16 نقسمو على هاد الاربع قطع. دونك 16 اللي قسمناها على 4 غتعطينا 4. دونك سيتادير كل قطعه ب 4. اذا هنايا لا كيسيون بغينا حنايا لو نومبر ديليف د لا كلاس غنشدو هاد الربعه ونضربوها في 9 القطع اللي كاينين غتعطينا 36. دونك شنو درنا؟ شدينا 16 ديال لي زيليف غنقسموها على 4 وغنضربوها في 9 سيتادير غنضربو في 9 sur 4 في المقلوب ديالها. دونك هنايا غتعطينا تختازلو بربعة هنا وربعة هنا تبقاو 36 élèves. هنا بغيت تحسبوها راه تقدروا ديروا 9 fois 6 45. 9 fois 1 9 plus 5 14 sur 4 راه تعطينا هي 36 élèves. Très bien, on passe à l'exercice 36. Donc, le périmètre d'un jardin rectangulaire est 210 mètres. Donc, le périmètre de le jardin rectangulaire, mustatila. Sachant que la largeur du jardin constitue les 3/4 de sa longueur. Calculer la longueur et la largeur du jardin. Donc, on a 36. دونك عندي هنايا الجردة على شكل لو جاردان على شكل واحد ريكتونغل اللي هو البيريمتر ديالو كامل هذا زائد هذا زائد هذا زائد هذا هو 210. ولكن ساشون كو لا لارجور هذا دي جاردان كونستيتوي لي 3/4 دو سا لونغور. يعني لا لارجور
هو 3/4 من لا لونغور. لا لارجور constitue les 3/4 de sa longueur. يعني العرض كيساوي 3/4 من الطول. حنا بغينا لا لونغور شحال و لا لارجور شحال. تري بيان. دونك هنايا الا مثلنا هاد لا لونغور مثلا بقطعة، مثلا نمثلو بها نديرو حنا جوج، نديرو فيها مثلا هاد العدد من المربعات. دونك هذا هو لا لونغور ياك. هنا لا لارجور هو 3/4 منو، يعني نقسمو هادي على 4. لاحظوا ها قطعة 2 3 4. لا لارجور غير 3 منو فقط، يعني ها وحدة بحال هادي، ها جوج، ها 3. دونك هذا هو لا لارجور. تري بيان. دونك هنايا لا لونغور هو هذا، لا لارجور هو 3 من 4. شحال عندي دابا؟ ولا عندي 1 2 3 4 5 6 7. دونك هنايا 7. دونك هنايا لا لارجور بلس لا لونغور بلس لا لارجور هو 7. إلا جمعنا الطول مع العرض غيعطينا 7. دونك كنعرفو حنا الطول زائد العرض هو النصف ديال المحيط. دونك إلا بغينا الطول بلس لا لارجور، لا لونغور بلس لا لارجور هو 210 ديفيزي باغ 2. دونك المحيط البيريمتر اللي قسمنا على جوج كيبقى ليا طول زائد عرض، هو اللي بغيت انا هنايا. دونك هي 105 متر. واحد ياك 105. دونك المجموع ديالهم هو 105. هاد 105 غنقسموها على 7 ديال القطع. دونك هنايا نديرو لوبيراسيون. دونك 1 3. هنايا فيها 5. دونك فيها 15. دونك هنا كل بارتي ب 15 متر. سيتادير لا لونغور هو 1 2 3 4 فوا 15. دونك هو 60 متر. لا لارجور 1 2 3 فوا 15. دونك 45 متر. هنا بغينا نتأكدو البيريمتر ديال المستطيل هو الطول زائد العرض فوا 2. دونك الطول زائد العرض ضرب 2. دونك هادي اللي جمعنا 60 مع 45 هي 105. 105 في جوج هي 210، يعني 210 هي هادي. دونك هذا غير للتأكد فقط. Très bien, on passe à l'exercice 37. Donc, x, y et z sont des nombres indécimaux tels que. Donc, عندي هاد l'expression هادي عطاوها ليا هما. calculer هاد l'expression اللي عندنا هنايا. دونك هنايا الا بغيت نحسب انا هاد ليكسبرسيون خصني ضروري نستافد من هادي، ما عطاوها ليا الا وغادي نستافد منها. الوغ هنايا بانت ليا هاد ليكسبرسيون هادي، هاد لا فراكسيون هادي قريبه شويه من هادي. تري بيان. دونك انا نستافدو من هادي. دونك عندي هنايا نعطي واحد المثال بسيط. مثلا عندي مثلا 2 بلس 3 هي 5 ياك. 2 بلس 3 هي 5. دونك مثلا الا بغيت هاد العدد هذا ملي غنحصل عليه غندير 5 موان 3 غتعطيني هذا. مزيان. نفس الشيء غنديرو هنايا. عندي 1 سيغ اكس بلس 1 2 بلس سيغ y بلس 2 وعندي هنايا 2020 z بلس 2020 est égal à 1. مثلا دونك هنايا الا بغيت مثلا هاد العددين دونك غندير 1 ونقص منو هذا كيما درت هنا 5 ونقصت منو 3 حتى هنا 1 نقص منو هذا. مزيان. دابا نحسب انا هادي. دونك هنا بحال 1. دونك هنايا 1 فوا z بلس 2020 راه هي z سور 2020. هنا 1 فوا هادي غتبقى هي هادي اللي نضربوها غير في 1 z بلس 2020 موان
هنا واحد اللي ضربناه في 2020 غتبقى 2020. مزيان. دابا عندي لاحظوا 2020 موان 2020 هي صفر، غتبقى زاد سيغ زاد بلس 2020. دونك حصلنا على هادي. دونك هاد العددين هادو وراه هما هادو لأن إيكال. مزيان. دابا غنمشي ليكسبرسيون اللي عندي هنايا قالي وحسب هاد العملية هادي. دونك كنكتبها بعدا إكس سيغ إكس بلس 1 بلس إيكغيك سيغ إيكغيك بلس 2 زاد سيغ زاد بلس 2020. دونك هاد ليكسبرسيون هاد لا فراكسيون هادي إلا لاحظتو هاد زاد سيغ زاد بلس 2020 راه هي هادي زاد سيغ زاد بلس 2020 هي هادي نفسها، هذا وهذا. إذا هذا نقدر نعوضو بهاد لا صوم ديالو. دونك هنايا غندير إكس سيغ إكس بلس 1 إيكغيك بلس 2. دونك في العوض غنحط هادي اللي هي هادي غنحط لا صوم ديالها 1 سيغ إكس بلس 1 و 2 سيغ إيكغيك بلس 2. دابا إلا لاحظتو عندي هنا المقام بحالو بحال هذا. دونك غنجيبهم حدا بعضياتهم، هذا وهذا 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 نفس المقام غنجيبهم حدا بعضياتهم. دونك هنا عندي نفس المقام، مقام واحد غنحتفظ به ونجمع إكس بلس 1. هنا نفس المقام غنحتفظ به ونجمع البسطين. تري بيان. هنايا إلا لاحظتو إكس بلس 1 إكس بلس 1 دونك النيميراتور هو الدينوميناتور غتعطيني 1، وهنايا النيميراتور نفسه هو الدينوميناتور يعني غتعطيني 1. دونك 1 بلس 1 هي 2. L'exercice 38, donc soit x un nombre rationnel tel que, donc on a x au carré moins 4x plus 2 est égal à 0. Donc calculer x plus 2 sur x. Donc هذه عطاوها ليا كوم دوني غادي نحاول نخدم بها. دونك ما عطاوهاش ليا غير هكاك الا غنخدمو بها. دونك هنايا دونك هذه x au carré هي x fois x و 4x هي 4 fois x وهنا 2 est égal à 0. دونك هنايا الفاكتور كومان نقدر نعمل ب x واخا هنا ما كاينش. دونك هنايا x فوا. دونك هنايا عملت بهاد الاكس وبهاد الاكس، هذا غنخلوه بلاتي. دونك هنا بقات ليا اكس وهنا بقات 4. هذا فاكتوريزاسيون بلس هنايا غتبقى 2 ولكن x 2 راه هي 2x. دونك خصني نقسم على x باش x 2 هي 2x على x باش تحيد x مع x تبقى 2 اللي كانت اصليا. اذا هنا واحد العدد كنضربوه في واحد العدد كيعطينا صفر. ما معناه؟ معناه ان اما هذا راه كيساوي صفر و هذا كيساوي زيرو، حيت عدد في عدد كيعطينا زيرو واحد فيهم ضروري خص يكون صفر. ضروري يكون هذا صفر ولا هذا صفر باش تكون الناتج يكون البرودوي صفر. دونك هنايا عندي هذه كتساوي صفر. الوغ اكس نجيب حدا هاد البلس 2 اكس وهاد الموان 4 نحيدها من هنا ندير الجهه الاخرى ولكن غندير لوبوزي ديالها. دونك هو هذا اللي حنا باغيين. اكس بلس 2 سور اكس هي 4. دونك الى هنا انهينا تمارين صفحه 49. اتمنى ان تكونوا قد استفدتم والسلام عليكم ورحمه الله.